گھر ہے کیا نہیں، ݙیہدے ہیں۔ پتہ کروں جو گھر ہے کیا نہیں، چکر لائی ونڄوں۔ ݙیہدے ہیں، اگر ہے تاں ݙٹھی ونڄوں، نہ تاں ول ونڄوں سہی۔ کھڑی ہووے اڄ ول۔ اڄ ہک ݙیہدے ہیں۔ میں کوئی ݙیکھ نہ گھنے۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک۔ میں آکھیا ونڄاں پتہ کراں، ویندا پیا میں۔ میں آکھیا چکر لائی ونڄاں۔ صبح صبح نال آئی ہے۔ ہاں، میں آکھیا چکر تے لائی ونڄاں۔ اچھا، او 7 the time کینی، 6 the time کینی تے سویر نال آ ڳئے جو۔ چلو، میں آکھیا ݙٹھی ونڄاں کیا ٻیٹھی کریندی ہے۔ جیڑھا کم ہوندے۔ سویر نال ٻہارے ݙیندا تاں وی۔ ٻیا کیا کروں؟ ٻہو ہالی گھر 5، 10 منٹ میݙے کول ٻہہ، چکر، کوئی ڳالھ گپ شپ لؤ، ٻہو ول میں وینداں۔ اچھا۔ ہاں۔ سویر نال تیرا ٹائم ٻہݨ دا ہے، کم نہیں کریندا، سویر سویر نال روٹی پکیندی، کم کر دے ول۔ میکوں کیا پتہ توں کم سا مکا گھدی جا، روٹی ہݨ پکیسیں۔ میݙا کم نہیں مکدا۔ نہیں مکدا؟ بس او تاں کم مکسی۔ ایویں تھوڑا۔ کم تھیسی نا، جوال بات ہے۔ ایویں کم نہ کیتا تے ایویں ٻہہ ڳیا ہے۔ کیا فائدہ؟ میں آکھیا ونڄاں چکر لائی ݙٹھی ونڄاں، جو ودی ہے جا بھڄ ڳئی جا۔ بھڄدی نہیں کہیں منے۔ کوئی پتہ ہے جتھاں پیسے زیادہ ملے نا بندے بھڄ ویندے نا ول۔ ہاں، ہاں۔ اے ڳالھ تاں خیر صحیح ہے۔ جیڑھا بندہ ہووے۔ اصل کنجوس تھیوسے، آنے خالی ݙیکھ بہت پتہ کرے نے۔ نہ کرو۔ نہ۔ کنجوسی والا سارا کہ نہ کوئی ہو، پیسے بھرو تے خالی آؤ ونڄو، کوئی فائدہ کیا پوسی؟ ول نہ بھرو تے نہ آؤ۔ نہ بھرو، تاں کیا اچھا تے بھرو؟ پتہ بغیر پیسے دے کم تھی ویندے نا۔ اڄ جیڑھا روٹین لڳا کھڑے تاں بغیر پیسے دے کوئی نہیں تاں ایدا ایہو تھیندا۔ بغیر پیسے نہیں تھیندا؟ کجھ ہی نہیں تھیندا۔ ہاں، کیا ہوں کریں؟ کیویں آئے وے؟ کیا کراݨا وے؟ میں آیا تہاکوں، میں کیا جلنا ویندا، کوئی ٹر پھر آؤ۔ موٹر سائیکل میݙی ٻاہروں ہے پئی، میں اساں آپ ٹر پھر گھنسوں، تیݙی مہربانی، توں ساکوں نہ ٹرا پھرا، ٹھیک ہے؟ تے ساݙے کول آپ کول پیسے ہی ہوندے، پئی سواری ہوندی ہے پئی، اساں آپ ٹر پھر گھنسوں، توں جیویں آیندا توں اپݨا ونڄ۔ میں ویندا سیندا نہیں، میں تہاکوں پتہ لڳ گھن وینا۔ اچھا۔ تے پتہ کرے نا، میں کہ اڄ کلہی کھڑی ہے، چلو تہاکوں پتہ لڳ گھن جلو، میں کیا آؤ جلو وا۔ توں میکوں نہ گھن ونڄ، میں آپ ونڄ گھنساں، توں اپݨا جیڑھا کم کرݨے، توں اپݨا ونڄ۔ آپ جلدے سرے شہر چکر شکر لا لو تے ٹر پھر دے والا سو۔ میں لودھراں اڳے ہی ݙٹھا ہے، اڄ کہیں نہیں ݙیکھݨا۔ کیوں؟ میں اڳے ݙیکھ آیاں، خود ویندی ہونی آں، کلہی آندی ہونی آں۔ تے تیݙے نال ضروری کہیں میں ونڄݨا۔ او جلسوں پئے آپاں ٹر پھر تے ول آنے، ݙیہدے پتہ کرنے کیا شے ہے۔ ہالی ول گرم ݙینہہ دا تھیوے، ٹھڈوال، ٹھڈے ٹھڈے ویلے ونڄو۔ چل۔ ایں بندہ ذری تتے ویلے ویسی، کوئی فلودہ کھا گھنسی، کوئی کلفی کھا گھنسی، ایویں کیا فائدہ؟ ہیں، بیکری تے ویسی پیا، ایں ہݨ ونڄو خالی تے ولے آؤ، کیا فائدہ؟ کوئی شے کھواویں دا ول تاں جلسوں، ایویں منہ ٻدھی ونڄو تے ٻدھی آؤں تے ول کوئی فائدہ کائنی۔ چلو، اڄ جلدے میں ول وینا پیا، تھوڑا سا گھر دا کم کیتے، میں ول آنا تاں لݙ وینے، تیاری شیاری کر رکھا ہے، ٹھیک ہے نا؟ چلو، میں تیاری کر کھڑساں۔ ہاں، ول او نہ تے ول میں آواں تے ول توں ول آکھ میں نہیں ویندی، ٹھیک نا؟ میں جلساں، جلساں تے تیاری کر کھڑساں، ول آ ونڄاں۔ چلو، ول میں ول وینا پیا، آ ونڄاں۔ چلو۔